زبان یک راجی ءِ یادداشت اِنت۔ تو ہما چاگرد ءُ ہما راج ءِ اندر ءَ ودی بئے، تئی کلیں جیڑگ ءِ سنچ ءُ سما یا کہ تئی دانشمندی، مارگ، ربیدگی زانشت ءِ نمائندگی کنوکیں وسیلہ زبان اِنت۔ بزاں کہ زبان چاگردی ءَ ردوم زرتگیں مردمی ءِ پدکرد ءِ درانگازوک اِنت۔ نوں کہ زبان یادداشت اِنت، اگاں یک راجے وتی زبان ءِ دارگ ءِ جہد ءَ مہ کن، گڑا زبان ءِ مرگ ءُ بیرانی ءِ ہواری ءَ آئی ءِ کلیں رسم ءُ رواج، دود ءُ ربیدگ، دودمان ءُ پجار پشت نہ کپاں۔ مرچی کہ ماتی زبانانی میان استمانی روچ اِنت، اے ہما روچ اِنت کہ بنگالی راج ءَ پہ زبان ءِ پہازگ ءَ وتی ہون ریتکگ اَنت۔ زبان آیانی راجی استمان ءِ رکگ ءِ سبب بیت۔ دنیا ءَ بازیں زھرشانی ءُ جنز بوتگ اَنت کہ اودا کشت ءُ کوش بوتگ، بلے زبان ءِ سرا اولی راج بنگالی اِنت کہ آہاں وتی استمان ءُ راجی بنشت ءُ استانی ءِ ایر کنگ ءَ زبان یک لیکہ یے جوڑ کت ءُ ہمائی ءِ وسیلہ ءَ وتی کلیں مردم یکجاہ کت اَنت۔ راجی شعور ءُ سما ءَ گوں وتی آجو ءُ وتواجہیں استانی ءِ جوڑشت ءَ سوبین بوت اَنت۔ ہو، من چیزے گال ءُ گالبند چتگ ءُ یک جاگہ کتا۔ یک کتابے نوکاز ایں، دگرے طبی گالبند ایں۔ بلے اے لبز بلد نہ آں۔ لبز بلد سرجم تر بی۔ اے دوئیں کتابانی تہا بس چیزے گالبند آں۔ او اے کتاب انگت ڈیجیٹلائز نہ آں۔ اشاں ایپ نیست۔ چیا کہ من وت چوشیں کاروبار ءَ سست آں۔ نی اگاں تو یا دگہ دوزواہے اے کار ءَ کنت، ما آئی ءِ منتوار باں۔ بلوچی ءِ شعری لبزانک دیماتریں تہریں، پدا کسہی لبزانکیں۔ ایدگہ پڑ انگہ پشتایاں۔ اگاں ایدگہ پڑاں کار بہ بی و شریں گپے، چیا کہ لبزانک ءِ دیمروی زبان ءَ ہم دیما با۔ بلے یک شرطے ءَ، لبزانک زبان ءَ ہما وہد ءَ دیما برت کن کہ زبان ءِ وانوک باز بہ باں۔ اگاں وانوک نیست، لبزانک زبان ءَ دیما برت نہ کن۔ انی بلوچی گوں ہمے وڑیں جاوری ءَ دچاریں۔ براہوئی و بلوچانی ایدگہ زبان ہم انچوشاں، وانوک نیست، پرچہ کہ زبان وانگجاہاں وانینگ نہ بی۔ تو بچار بلوچی ءِ وانوک کئے آں؟ ہما انت کہ وت نبشتہ کناں۔ چوشیں مردم سک کم انت کہ بلوچی نبشتہ نہ کن، بس وانیت۔ بلوچی ءِ وانوک ما انچیں مردم ایں کہ وت نبشتہ کنیں۔ مئے نبشتہ کتگیں چیز لس مہلوک ءَ سر نہ باں۔ چوشیں لبزانک کہ مردماں سر نہ بی، زبان ءَ دیما برت نہ کن۔ بچار اردو بلوچی و براہوئی زبان ءَ چون تاوان دئیگا انت، اشی ءِ زانگ ءَ دگہ ملائی یے یا پی ایچ ڈی یے نہ لوٹی۔ ثبوت چو روچ ءَ ظاہر انت۔ وانگجاہاں بلوچیں گونڈواں اردو وانینگ بی، سرکار ءِ کرا بلوچی و براہوئی ڈالچار انت۔ چونایا و زبان برابر انت۔ اردو بہ بیت کہ بلوچی، زبانانی مانا یک انت۔ بلے ما گندیں کہ ادا چمے سیرمگ و چمے پر ءِ بسات انت۔ اردو دستانی دلا انت و ایدگہ زبان پادانی چیرا انت۔ اے گوں ماتی زبان ءَ ناانساپی یے۔ ہمے ناانساپی و نابرابری ءِ سوبا بنگالی پاد اتکاں۔ آیاں پہ وتی زبان ءَ جہد کو، قربانی دات و مرچی ما شما بنگالیانی داتگیں قربانیانی یاتا 21 پروری ءِ روچ ءَ داریں۔ اے روچ ءَ دیوان کنیں و ماتی زبان ءِ حقانی باروا گپ جنیں۔ اے بنگالیانی سوبمندی انت کہ مرچی پاکستان ہم پشل پشل ءَ اے روچ ءَ داری۔ پشکپت گپ سیاہگ ءِ۔ سیاہگ بنیادی چیزے۔ ہنیگیں دور ءَ سیاہگ پہ زبان ءَ بنیادی چیزے۔ اگاں تو لوٹ ئے کہ تئی زبان زندگ بہ مانی، دیما برو، گڑا سیاہگ ءِ جیڑہ گیشینگی انت۔ و گڈی گپ اش انت کہ اگاں ما گوں بلوچی زبان ءَ ایماندار ایں، گڑا مارا ہما سیاہگ زیرگ لوٹی کہ مئے زبان ءِ نبشتہ ءَ آسان تر کن۔ دنیگہ ہر زبان زانتیا کہ بلوچی زبان ءِ سرا کار کتا، درستاں ہمے گپ جتا کہ پہ بلوچی زبان ءَ رومن سیاہگ شرتریں۔ ہچ زبان زانتا نہ گوشتا کہ عربی سیاہگ شرتریں۔ بلے ما سیاسی و دینی مفاد و نپوسیتانی سوبا عربی سیاہگ ءِ یلہ دئیگ ءَ تیار نہ ایں۔ اے عجبیں گپے کہ ما سواس ءِ زیرگ ءِ وہدا پاد ءِ ماپ ءَ چاریں، بلے سیاہگ ءِ زیرگ ءِ وہدا زبان ءَ ما پہ نہ چاریں۔ اچھا، اے گپ ءَ تو ہچ مطلب چو شک ءُ شبہ نیست نا کہ وہدے گلامی سرا کئے گڑا باید انت درسینانی کار، اچھا بلوچی اکیڈمی ءِ کار ایں کہ براہوئی اکیڈمی ءِ کار ایں، درسینانی کار، مچانی کار بلوچستان اورینٹڈ بہ باں، مطلب آنی تعلق گوں بلوچ، بلوچی، بلوچستان بہ بی۔ صحیح۔ اور آ مخلوق ءِ تہ مطلب یک انچیں لٹریچرے، یک انچیں کلاسیکل ایجوکیشنل لٹریچرے بکننت، جوڑ بکننت کہ آ مردمان گیشتر گوں بلوچستان ءُ بلوچی ءَ براہوئی ءَ کنیکٹ بکناں۔ اے مہ بی کہ ایوک ءَ بس وانگ بہ بیت ءُ کتاب لکھوکائی وانگ ہست۔ اصل جیڑہ بلوچستان ہے نا، ٹھیک ہے، بلوچی اکیڈمی ہر کس ہیں۔ اور جب تک مطلب یہ ریاست ہست، بلوچی اکیڈمی بھی چاہے براہوئی اکیڈمی بھی، یہ ظاہر ہے ہمائی چیرا کار کرنا۔ ٹھیک ہے، گڑا ہم باید ایں ہمے کارانی تہ لہتیں مردم یک دو کار بلوچستان ءِ خاطر ءَ بکن، بلوچی ءِ خاطر ءَ بکن۔ و مستریں کار تو گشے ادبی و لبزانکی مردمانی چی ایں، اے گپ ثابت ایں نا، صاف ایں۔ اچھا، فرینچ ریولوشن ءِ ٹائم ءَ جان پال میرٹ ءَ یا ژین پال میرٹ گوشاں را سوج کناں کہ بھئی تو بلائیں میڈیسن ءِ، میڈیکل سائنس ءِ بلائیں مردمے ئے۔ تو وتی تھیوری ہم بدے، تو وتی نوشتانک ہم بلک، ترا گوں دگہ معاملات ءَ کار نہیں۔ گوشی how, everything, but after the freedom of France. ہرچی بلے فرانس ءِ آجوئی رند۔ اسے فرانس آجو کنگی پدا میڈیسن و بارے چی چی پدا بنت۔ تو گپے گوشگ ءِ مقصد ایش انت، آ چہ لبزانتی یا کہ بے زانتی، ٹھیک ہے، کس کور نہ انت، کولو سوکریٹیز ہے، ٹھیک ہے، درستانی کامن سینس یکی۔ انچیں جیڑے بلوچستان، انچیں جیڑے شر ہر کس زانت۔ آ دگہ گپے نوں یکی چیر دنت، یکی کنت، یا دگہ مسئلہ ہر کسی وتی، بلکہ کہ مطلب ہما اصل درد کامن سفرنگی کولو ارنسٹ ریننی ہست۔ آرا فیل کن بلکی بلوچستان دردانی سر بلکی لبزانتے کار ہمیش۔ آ ناولے بیاری، شعرے بیاری، ٹھیک ہے؟ ہمے لبزانک دور و ہندان سر بی، مخلوق واننت، مخلوق بلکیں ہمے ایشانی وجہ کہ پوہ بی۔ کس ءَ کس ءَ نہ گوشتگ کہ درا مچ مردم وتا سب زور بس بریں ونتا۔ نہ، اے وڑ نہ۔ مطلب ہر کار چیز کنت، ان زبان زانتی نوشتہ کاری کم وتی کاراں سسٹمیٹک بکن۔ خیر، یہ ان سسٹمیٹک ریاست ءِ چیزانی سسٹمیٹک کنگ آسان نہ انت، بلے یک سسٹمے تھرو وتی کاراں بکنت، یک رپکی، یک ربطے پیدا بکنت کارانی تہا۔ اور پدا کار مستر مستر ایش انت کہ گوں زمین ءَ بندوک بہ باں، گوں زبان ءَ بندوک بہ باں، گوں کلچر ءَ بندوک بہ باں۔ اور یک لبزانتے، رجانکارے، زبان زانتے کار باید ہمے بہ بی کہ انچیں لٹریچر بہ بٹی کہ آ زمین ءِ درگت ءَ ایں، زبان ءِ درگت ءَ ایں۔ پرچا مصر انچیں سیاہیں شپے اتہ؟ بلوچ ءَ سیاہیں شپے گتا نا۔ سیاہیں شپے گتا، ہر لبزانت بہ بی، کہ ہر کس بہ بی۔ تو اگر جاگے ریڑی ئے تب سوب بہا کنگا ئے نا، ٹھیک ہے، بلے تئی ذہن ءَ ایک کبھی کہ مطلب منا بلوچستان ءِ خاطر کم بس ہمے ریڑی من جتا سوب بہا کنوں، ہمدا منا پمیشی کارے کنگی۔ اچھا، بلوچی ءِ سے گالوار انت، ٹھیک ہے، بلے سے زبان نہ انت۔ بلوچی زبان یکے۔ ہاں، باقی اے جیڑہ است، رسانکی دوری چون ختم کنگ بی، اے جیڑہ۔ ٹھیک ہے، اے زانے چونیں جیڑہ، اے ہما وھداں بوت کنت کہ سرکار تئی بہ بی، اے مزنیں زر لوٹی، مزنیں ٹریننگ مخلوق پر دیگ لوٹی، مزنیں ورکشاپے لوٹی۔ ہاں، اگاں سیاسی گلے کارا کرتگاں، انچیں مطلب لٹریچرانی سرا، لبزانی سرا، چیزانی سرا ورکشاپ جاں، چہ کتاب بہا کنے بدلا مردم خاطر ورکشاپ جاں، ہمے وڑیں۔ مکران سنگریں کوہ سلیمان، کوہ سلیمان کائیں مکران ءَ۔ ٹھیک ہے، وہ بالکل ہمے وڑ انت۔ مکران لبزانک رخشان ءَ سر نہ بیت، رخشان مکران ءَ سر نہ بیت۔ چی مستریں وجہ ایش انت کہ ہمے تک گیپ است، گیپ ءِ مستر ختم کنوک آروس انت۔ آروس مردماناں گالواراں نزیک کنت۔ ٹھیک ہے، مکران مردماں جان بوجھ کے قصداً، ٹھیک ہے، کوہ سلیمان آروس کنی، کوہ سلیمان مکران والا گوں آروس کنی انت۔ یک انچیں مکس پیدا کنگی کہ مطلب ہمے گالواری تقریباً مچن ختم بیت۔ معاملہ تا ختم انت، چیز نہیں، بل بلوچی است ہیں، بلے کسانیں لہتے انچوش جپاکشی کنگ لوٹی۔ مثلاً بھئی، مکران لبزانی سر 20 مردم ءَ را چو بھی رسانکدر چی یے، چو پلانا، چو من مثال دے رہا ہوں۔ رسانکدر چی یے، چون ورکشاپ بجنتے، یک سیاسی گلے۔ سے سے روچے کیمپ بجنتے۔ ٹھیک ہے، بلوچی زبان بوانی، آیانی لبزاں ہیل کن، ایشانی ہیل دن۔ ای وڑا گڑا ترتیب مطلب چکو چو بازتر بھی، وشتر بھی، گہتر بھی۔ و باقی کوہ سلیمان، رخشان کہ مکران، ایشانی ہمک میڈیا ءِ تہ لینگویج گیپ ءَ دور کنگ ءِ خاطر ءَ کہ اخبار و جرنلزم ءِ تہ دور کنگ ءِ خاطر ءَ آئی طریقہ کار ہمیش انت، روٹ ءَ گرگ لوٹی، کسان کسانیں زاگاناں اے دما دم ٹرانسفر لوٹی یا کہ آیانی ماس ہما شمود ہمے کیپس شدہ بہ بی۔ اے گڑا مطلب اش انت کہ چو چرخ وا چیز برابر بی۔ و باقی تو بنا سوچ کنگا کہ کوہ سلیمان لبزانکی گالوار، سلیمانی گالوار لبزانک مارا رسانک بوگا نہ انت۔ زبان زانتی ردا چہ زبان زانتی ورکشاپ لوٹی شتو۔ ٹھیک ہے۔ تو یک پلاننگ بنائینے۔ مثلاً تو گوشے بھئی، کوہ سلیمان والانی ہمے مطلب رسانکی دوری چون ختم بی، تو پلاننگ کنے، ٹھیک ہے۔ بوت کن لبزانی پلاننگ، بوت کن گالردانی پلاننگ، بوت کن ساؤنڈانی پلاننگ، تو ہر چیزی کنے۔ ہاں، پلاننگ تو ڈیوائس کنے، جوڑ کنے اور اپلائی کنے ادا۔ بس ہم مردم رزلٹ لوٹ۔ تو ای وڑا ختم کنگ بی۔ ٹھیک ہے۔ مثلاً اگر بساک کتاب بہا کنگ جاگہ، مکرانی سنگتاں کوہ سلیمان را بدم، پیور مکرانی بندرا۔ اور کوہ سلیمان مکران را بدم۔ کہ ای جاگہ ای ہندا شمرا ای مردمانی تک چو ورکشاپ ٹائپ، ٹریننگ ٹائپ ای کار کنگی ہیں، ای لفظ شمرا ہیل دیگی ہیں، ای لفظ ہیل کنگی ہیں۔ ٹھیک ہے۔ زبان زانتی سبق چہ روٹ ءَ گرے، روٹ ءَ گڑا شروع بی، چہ لفظاں شروع بی، چہ انچیں مطلب آرٹیکل بلکہ تو دے وانا ہما لفظاں پدا مارک کنے۔ اے وڑا ختم بیت کن۔ بلے مستر مستر ایش سیادی بی، نزدیکی بی، ہر رو گندے۔ تو وتی ترزاکی گسا چون دو ماہ سر، ماہ سر چکری جنے، ہفتگے سر چکری جنے، ہمے وڑے سیادی بی بی۔ گڑا اے جلدی ختم بی۔ اگر شما اے کارا کرت کنی، بسم اللہ۔ زبان ءِ گپیں گڑا ہمے وڑ بی۔ ماس اور پس ڈفرنٹ کنی ہے۔ گڑا ہچ مسئلہ نبی، مردم چٹ آسودگی ہم تو چیزاں ہیل کرتگ انت۔